هڪڙو ضمير عباسي پاڻ به هڪڙي اسٽيٽمينٽ ۾ هتي چيو هو ميڊيا سان ڪورٽ ۾، چيائين ته ڀائي هي ته مان ته ٿرو اٿارٽي اپروول سان شيون ڪيون آهن نه، مان اڪيلو ته ڪري ئي ڪونه ٿو سگهان. مون کي مان ظاهر آهي جيڪو ڊيو پراسيس آهي ان ۾ ظاهر ان ۾ ائين ڪيئن ٿو ته سيڪريٽري ان ۾ آجو هجي يا ان ۾ ٻيا هاڻي سيڪريٽري جو ته ڀاء ٿا چئو توهان ٺيڪيدار آهي ته ان کي ڇو نٿا پڪڙي. زرداري صاحب مان عرض ڪيان جيڪڏهن اها انڪوائري مون وٽ ٿي اچي فرينڪلي مان توهان کي ٻڌايان ۽ منهنجي ٽيم ڏي ٿي اچي ته مهينو تمام وڏي ڳالهه آهي مان 20 ڏينهن ۾ انڪوائري ختم ڪري ويندس. ڪهڙي طريقي سان توهان جي سوال جو جواب ٿا ڏيون. هن ۾ ڪنسلٽنٽس کان سواء پيمينٽ نٿي ٿي سگهي. نيسپاڪ وارا هن ۾ آهن ۽ دارالحسا ڪو آهي هڪڙو جيڪو اهو they are the consultant اهو هن جو جوائنٽ وينچر آهي بيسيڪلي. ان جي سائن کان سواء توهان جي پيمينٽ ٿي ڪونه ٿي سگهي. ضمير عباسي ڊائريڪٽلي ائين پيمينٽ ڪري ڪونه ٿو سگهي. جيڪڏهن توهان ڪاغذات گهرايو نه فائيل ته ان جا سائن سگنيچر يقينن ٿيل هوندا. انهن پئسا ناهن ورتا. سائين انهن به ته پئسا ورتا آهن نه. مفت ۾ ڪندو آهي ڪير ڪم ڇا هتي ائين سائنون وائنون ڪري جيڪو آهي. انهي کان پوء پروجيڪٽ ڊائريڪٽر آهي ظاهري ڳالهه آهي ان ۾ ڊائريڪٽر فنانس هوندو نه. فنانس وارا پئسا ڏيندا نه. ضمير عباس جي کيسي ۾ ته ڪونه پيا پئسا ڪڍي ڪري ڊائريڪٽر فنانس هوندو ان ۾ بورڊ آف ڊائريڪٽرس آهن. بي او ڊي کي خبر ئي نه پئي. ۽ نه ٻيو سمجهو ته ايڏا وڏا پئسا آهن اهي هيٺ ان ضمير عباسي ورهايا هوندا منسٽر کي به خبر نه هوندي سيڪريٽري کي به خبر نه هوندي. سائين روز ميٽنگ ٿيندي آهي. ۽ ان کي ڇڏي ڪري چيف منسٽر کي خبر نه هوندي ۽ هن کي سڀن کي ڇڏي ڪري وڏي ماڻهو کي به خبر نه هوندي وڏي کي جيڪو. Is that possible? Is that possible? The answer is simple that is no. سائين روز ميٽنگس توهان جون ٿين ٿيون to the minister to the world bank to the obviously government of Sindh authorities to the finance department تمام سان انهي کان پوء توهان جي سڀني کان مٿي توهان جي مٿان هوندو آهي B O D board of directors جنهن جو چيئرمين آهي شرجيل ميمڻ. واهه واهه زبردست. سائين انهي ۾ توهان کي جيڪڏهن نالا ٻڌايون توهان جا ڪهڙا ڪهڙا آهن بي او ڊي. مال خير ميمڻ بدنام سان زرداري. سائين سر هڪڙو جيڪڏهن عرض ٻڌايو وڃي هاڻي پوء مائنڊ نه ڪجو ته ميمڻ ڏيندا به ته توهان کي ئي آهن. اسان کي توهان ڪمدار ڪري لڳائي رکيو آهي. اسان توهان کي وري نالا به توهان اسان جا ٿا کڻو. اسان توهان کي سڄي سنڌ ڏئي ڇڏي آهي. ها سائين توهان سنڌ ته اسان توهان کي سڄو پاڪستان ڏئي ڇڏيو آهي. ايني ويز ته سائين ان ۾ بورڊ آف ڊائريڪٽرس به جيڪي آهن نه ان ۾ ڊيفينيٽلي ان ۾ شامل ٿين ٿا ۽ بورڊ آف ڊائريڪٽرس جو رول ڇا هوندو آهي؟ بورڊ آف ڊائريڪٽرس جو رول آهي واچ ڊاگ. بورڊ آف ڊائريڪٽرس ۾ ڇا ڇا ٿا ڏسن؟ بورڊ آف ڊائريڪٽرس ۾ اٿو سينئر منسٽر توهان چيئرمين، ايم ڊي توهان جو ايس ايم ٽي اي هي جيڪو آهي توهان جو ٿئي ٿو مطلب ڪمال دايو ان بورڊ جو ميمبر ٿي ويو. سيڪريٽري فائنانس گورنمينٽ آف سنڌ توهان جو جيڪو ان ۾ اٿو secretary P and D planning development اهو به توهان جو آهي. توهان کي ٻيو عرض ڪري وڃان اسان وارو سهڻو بهترين هڪڙو ميئر ڪراچي تباهه ڪري ڇڏي يار ڪراچي کي يار ان تي مان ان تي وري پاڻ الڳ وينداسين. ها سائين مان پهريون مان ڳالهايو آهي ۽ ميئر ان جو ڳالهه تي جواب به ڏنو آهي ڪي هم ايسي ڪرتي هين هم ويسي ڪرتي هين تون في الحال ٺيڪ آهي ڀلي پيپلز پارٽي گورنمينٽ آهين تون في الحال آهين جيڏي مهل تون به نه هوندين نه تنهنجي سامهون نيب بيٺي آهي مرتضيٰ تمهاري اوپر نيب سامني اوپر بيٺي هئي هي اور يهان پي I am very much clear ايڪ اور چيز مين ڪليئر ڪر دون مقتدر اور جو هي پاورفل حلقي آپ سي سخت ناراض هين. ڪس بنا پي مرتضيٰ تباهه ڪري ڇڏئي تو ڪهڙي ڪرپشن ڇا ڇڏيو ڇا اٿئي. نه مون ان جو اسڪينڊل ته ٻڌايو نه ڪهڙو ڪهڙو اسڪينڊل پاڻ اون ته پاڻ الڳ اينداسين نه جڏهن توهان وري اڳلي دفعي گهرائيندا ته وري اينداسين نه ٺيڪ آهي اها فائل الڳ آهي اها فائل الڳ آهي اها فائلون الڳ آهن ها فائلون آهن هڪڙي به نه جيڪڏهن اڄ توهان يلو لائين تي کڻي آيو اسان کي ته مرتضيٰ کڻي ايندو ته پوء وري معنيٰ ڪيمپ ايني ويز ان ۾ توهان جو ميئر ڪراچي آهي ميئر حيدرآباد آهي توهان جو جيڪو منسٽر ٿئي انهي ڀاء کي ميئر لڳائي ڇڏي يار واڙي آ مون وارو ڀاء منسٽر ڪڏهن ٿيو ئي ڪونه الائي ڇو مون وارو به ڪٿي نه ڪٿي لڳو پيو هجي ها سائين اسان وارو ڀاء ڪٿي لڳو ئي ڪونه منسٽر لاء اڇا انهي کان پوء وري ميئر سکر به اٿو ميئر سکر ڪير آ اهو به وري ظاهري ڳالهه آ سڀ چاچا ماما ۽ ڌي پٽ سڀ لڳا پيا آهن ڀائر هجن ڪير اسان جو ڀاء ڪنهن نه ڪم جو نڪتو ايني ويز وري ڊي I جي ٽريفڪ به اٿو ان ۾ Pir Muhammad Shah is the member of the board and others هاڻ ان ڳالهائڻ جو مقصد ڇا آهي؟ اهو بورڊ آف ڊائريڪٽرز جو ڪم ڇا آهي؟ ان بورڊ آف ڊائريڪٽرز جي ظاهري ڳالهه ميٽنگز ٿينديون آهن ۽ اهي واچ ڊاگ آهن. توهان کي نظر. ان ان پيمينٽ ۾ هن جي اپروول جو به ڪو آهي؟ نه اپروول جو هن ۾ نه ٿيندو پر هن ۾. ڪنسينٽ ته هوندو نه. ڪنسينٽ ڊيفينيٽلي ٻڌائيندو نه. ڪنسينٽ هجڻ کپي. سر ڳالهه آهي اها ته جيڪو توهان ڪم ڪرايو پيا ڪيترا پرسنٽ ڪم ڪيو ڪيترا پرسنٽ توهان پيمينٽ ڪئي. ها. ته جڏهن هيتري پيمينٽ توهان کي ٿي وئي 8.5 بلين جي. توهان کي خبر ئي نه پئي ڪم ڪيترو ٿيو پوء توهان بي او ڊي جو فائدو ئي ڪونهي هٽائي ختم ڪيو سر بي او ڊي کي نه بي او ڊي کي ته اچن ٿا وڃن ٿا انهن کي کارائڻ پيارڻ سڀ ڪجهه خرچا ورچا ڏين ٿا نه پيٽرول توهان ته اسان کي پيٽرول به ڪونه ٿا ڏيو پنهنجي پيٽرول تي ٿا اچون پر ڳالهه اها ته پوء توهان هنن کي ڇا لاء رکيو آهي يار بي او ڊي مون کي رکو ڀلا مان به انجنيئر آهيان سائين ڳالهه اها ته what is the purpose of this. B O D, board of directors. هاڻي مان هڪڙو ڪرپشن ۾ نه به هجي ته به نااهلي ته هنن جي آهي. هاڻي مان هڪڙو هلو ٻيو عرض ڪري وڃان، توهان کي خبر نه پئي، اسان سمجهي وياسين ڳالهه سائين، توهان پنهنجي پنهنجي نوڪرين ۾ بزي آهيو. جڏهن توهان کي هاڻي خبر پئجي وئي بورڊ آف ڊائريڪٽرز کي سائين 8.5 بلين جو جيڪو آهي هن پيمينٽ ڪري ڇڏي آهي، توهان اجلاس ڪيو، توهان ڪا ميٽنگ ڪئي، توهان ان تي ڪائي نه ڪائي شيء بي او ڊي کي به تمام چيئرمين چيئرمين هن جو منسٽر آبويسلي ان کي گهرائڻ کپي نه. سائين مزي جي ڳالهه هڪڙي مان ٻڌايان مان ان ڏينهن جيڪو آ شرجيل ڀائي جي ڏسان پيو اسٽيٽمينٽ هنن تي ميڊيا تي ان چيو چئي سائين اسان کي انڪوائري ڪرائڻ گهرجي هي ڇا ڪري ويو آ پنهنجو جيڪو آ ضمير عباسي ۽ هن تي بورڊ ويهڻ گهرجي خدا جا بندا ضمير عباسي روز تنهنجي سامهون هي آمهون سامهون ويٺو آ توکي ٻڌائي پيو سر هي ۽ اتي ڇا ٿا چون سائين اسان کي خبر نه پئي اسان سڄي ڊس مس انفارميشن جيڪا آهي نه ۽ اهو ڪوڙ ڪريو اسان کي ڪائي خبر ڪونهي ۽ سڏ رڳي ڪوڙ پيو ڳالهائي سائين پنا ڪيئن ڪوڙ ڳالهائيندا ميٽنگس ۾ توهان وٽ فائلز ۾ پنا ٿا اچن وڃو وڃو فزيڪلي به بي او ڊي کي فزيڪلي به ته وزٽ ڪرڻ کپندو توهان کي پريزنٽيشنز جيڪي اچن ٿيون پيون توهان جي سامهون اچن ٿيون اهي ڪيئن ڪوڙا ٿيندا. سائين پريزنٽيشن الڳ شيء آهي پر هنن کي فزيڪلي وڃي ڏسڻ به کپي ها ته ڇا ڇا ٺهي پيو ڇا سائين هتي ئي آهي نه پر ڪهڙو پري آهي نه ڪهڙو پرتي آهي ڇو اڇا ڪون ڪيا اٿن ڇا وزٽس ڪيا هوندا. جيڪر توهان سمجهو ته وزٽ ٿئي نه ٿئي اهو ته ظاهر آهي. Not possible it's not possible.